سلام علیکم گلیں چاروکاں، من حفیظ یوسف شما دیما پدا یک رندے ساڑیاں۔ دوستاں، مرچی ما اتکیں یک پکنک پوائنٹے ءَ، مئے سنگتاں پکنکے ٹہینتا، تو ما سوچت کہ مرچی یک ویلاگے شمارا پیش بداریں گوں۔ دیمترا ما انشاءاللہ ورگ بنائینیں اور اگاں کجام بھی ایکٹیویٹی بھی مئے، ما شمارا پیش دارنیں۔ ویڈیو چاراں بہ گوں۔ گلیں چاروکاں، شما گندگا ئے کہ مئے تکا اشکر سرا ایں، پشتا پتئی ہم چلگا ایں، سنگت من نشتگاں۔ مرچی ما اتکیں پکنک، یک بازیں جوانیں پکنکے مئے سنگتانی ہمراہی ءَ۔ اور ما ادا ای تکا مرچی کوک کم اور ای جوانیں تکا کہ شما گندگا، ایشی ما ورگ ٹیم با شمارا پیش داریں۔ چاراں بہ ویڈیو۔ ارے بلی، ایشاں تک لیب نہ کری پائے۔ گلیں چاروکاں، ما پکنک کو، ما وتی پکنک آخری گڈی سرا تک رسینت۔ و شمارا مئے ویڈیو چون لگت، منا لازم کمنٹس بکنے۔ اگر منی چینل سبسکرائب نہ کتا تو چینل سبسکرائب ہم بکنے، ما شمئے منتواریں۔